بچفوں کا سوال حسین تو اسلام بچفوں کا سوال حسین تو کاٹم فدا کرو کا کمال حسین تو کاٹم فدا کرو کا کمال حسین تو میرے نبی و میرے علی میرے فاطمہ سبحان اللہ میرے نبی و میرے علی میرے فاطمہ ہر ہر صفت نہ بڑھ دے مثال حسین تو ہر ہر صفت نہ بڑھ دے مثال حسین تو منوئی نے مرے کر امنا صفت حسین منوئی نے مرے کر امنا صفت حسین معصوم از غرے او عیال حسین تو معصوم از غرے او عیال حسین تو قربان مصطفیٰ نا ہی خنت کے پالونا قربان مصطفیٰ نام ای خنتے کے پالونا پرغم نبی کریمو وصال حسین تو پرغم نبی کریم وصال حسین تو تختی نہ میرا تم ارے لا مکان سر تختی نہ میرا تم ارے لا مکان سر عظمت شرف نہ بڑھ سکے بال حسین تو عظمت شرف نہ بڑھ سکے بال حسین تو صابر ندیم کن تو عقیدت تو دا ارے صابر ندیم کن تو عقیدت تو دا ارے ابس حسینتن او آل حسین تو ابس حسینتن و آل حسین تو اسلام بچفوں کا سوال حسین تو
باز گچین ماشاءاللہ جزاک اللہ مقبول احمد نقشبندی صاحب باز گچینو زیبدارو توار زیبدارو نعت شریف اسے سوال اس پینن برین مفتی عبدالرحمن شامانی صاحب نپاروا مفتی صاحب نن تو دڑ تولو کہ مفتی صاحبانم گڑاس نن ایل کینک کہ مفتی صاحب عموماً نن خانہ کہ محرم الحرام اسے باز بابرکت تو اسے لیکن دا تو وٹی